السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ امن ہے، سکون ہے؟ اللہ پاک خوشیاں ݙیوے، وسدے تے آباد تے شاد رہو۔ اڄ دا ساݙا ولاگ ہے جیڑھا ہے، کافی سارے دوست اساکوں میسج کیتی پئن، کمنٹس لکھی پئن، آکھی پئن، یار تساں مکینک وی ہیوے، ٹھیک ہے نا، مکینک دا وی کم کریندے وے، ولا جیڑھا نا اپݨا تہاکوں گاݙیاں دی سمجھ وی ہے پئی، سارا کجھ نظام ہے پیا۔ کافی سارے دوستیں بھراویں کوں پتہ کائنی ہوندا، جیڑھا نا او جیلے دھند ہوندی ہے نا، انہیں کوں پتہ کائنی ہوندا ہیٹر کیویں چلدے، کیا تھیندے، کیا سسٹم ہے، کیا صورتحال ہے، کیا پیرا ہے۔ کافی سارے دوستوں کوں پتہ کائنی ہوندا۔ او میکوں وائس وی کیتی پئن واٹس ایپ تے، ولا جیڑھا نا کمنٹس اچ لکھی پئن، او آکھی پئن، یار اساکوں وی ݙسا ݙتا کرو، تساں ویڈیو اینے اتے بݨاؤ۔ اساں کہ انشاءاللہ اللہ دے حکم دے نال بݨیسوں۔ اڄ اساں سفر تے ویندے پئے سے، اساکوں یاد آ ڳئی ہے، اساں کہ دوستیں بھراویں کوں ݙسا ݙیوں۔ ٹھیک ہے نا، دوستیں کوں بھراویں کوں سب شے ݙسینے، سارا کجھ بٹن the system ݙسینے، سارا کجھ ݙسینے۔ آؤ تہاکوں ݙکھلینے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ ادا تہاکوں ݙسینے ہیں بھلی اے کیویں سکرین صاف تھیندی ہے۔ آؤ ݙیکھو، تہاکوں سمجھینے ہیں، انشاءاللہ تہاݙی سمجھ اچ آ ویسی۔ ٻہو ادا اتھاں، ٻہہ ٻہہ۔ ادا پہلی ڳالھ تے ہے، اے سی والا بٹن کݙاہیں نہ دٻیسن ہݨ سردیاں دے وچ، جیویں اڳوں سموک تھیندی ہے۔ اچھا، اوندے بعد اے جیڑھا ہیٹ والا پرزہ کھڑے، اے ہوندے اتھاں نیلے تے ہوندے، اے سی چلدا پیا رہندے، ٹھیک ہے؟ اے مطلب ٹھڈی ہوا دا ہوندے، اینکوں گھن آؤسو گرم ہوا تے، فل نہ کھڑیسو تے کتھائیں سینٹر وچ کتھائیں کھڑا ݙیسو، اے ݙیکھ گھنو اتھاں۔ اچھا، اوندے بعد اے جیڑھا پکھے والا نشان ہے نا، اینکوں ہک تے ݙو تے جتنا تہاکوں ضرورت ہووے اتنا رکھ سڳدے وے۔ اچھا، باقی جیڑھا اے تریجھا آپشن کھڑے نا، اینکوں تساں مریسو اپݨی سکرین تے، اے ݙیہدے پیو، اے سدھا سکرین تے ویسی ہوا، اوندے نال اے سارا شیشہ صاف تھی ویسی۔ اچھا، ݙوجھی ڳالھ، کافی سارے بندے ہوندن جیڑھے آہدن سئیں ساکوں اے گرم ہوا چنڳی نہیں لڳدی تے ساݙا مطلب ساہ دا مسئلہ تھیندے یا کشے۔ اوندے نال تساں اے کریسو، اے تھوڑا جیہاں ایں شیشے کوں اتھائیں ہلکا کر ݙیسو، اتھائیں تھوڑا جیہاں، زیادہ نہ کھلو، مطلب سردی آندی ہے، ہلکا جیہاں اے کھلیسو، اوندی وجہ کنے اندروں والی گیس جیڑھی تھیسی او نکلسی ویندی، ٻیا کوئی ایندا کائنی۔ اور ساݙے کنے ایہا ویگن آر ہے جیڑھا اساں تہاکوں طریقہ اے سمجھائے۔ تے باقی ہر گاڑی دا اپݨا ہوندے، تساں اپݨی گاڑی دا ایویں ہی کر گھدا کرو نظام، جیویں اے تھیا کھڑے۔ اچھا دوستو، سجاد خان تہاکوں ݙسا ݙتے سی، میں وی تہاکوں ݙسا ݙینا۔ اے ہے شیشے تے، فرنٹ شیشے تے۔ اگر تساں آہدے وے فرنٹ شیشے تے وی ہوا ونڄے پئی، پیریں وچ وی آوے پئی، تھوڑا جیہاں ایں نشان تے کھڑا ݙیسو، اے تہاݙے فرنٹ سکرین تے ہی ویسی پئی، جیڑھا پیریں وچ وی آوسی پئی۔ تساں آہدے وے ساری ہوا پیریں وچ آوݨ پو ونڄے، تساں اتھاں کھڑا ݙیسو۔ اوندے نال نا شیشے تے ولا فرق پے ویندے، ساری ہوا اگر پیریں تے آوے۔ ہاں، جیڑھا نا اگر تساں آہدے وے اگر ساری ہوا پیریں تے آوݨ پو ونڄے، اینکوں اتھاں کھڑا ݙیسو۔ اے ݙیکھو، اے نشان ہن، اے بندہ ٻیٹھے دیا، اے پیریں والی جاہ دو رخ بݨیا کھڑے۔ اگر تساں آہدے وے تھوڑا منہ دو آوے پئی، تھوڑا پیریں دو ونڄے پئی، اینکوں اتھاں کھڑا ݙیسو۔ اے ݙیکھو، اے نشان ہن، اے منہ دا نشان بݨیا کھڑے، اے پیریں دا نشان بݨیا کھڑے۔ اگر تساں ساری ہوا منہ تے آنݨ چاہنے وے، اے ݙیکھو نا، اے بندہ ٻیٹھے تھیا، بندے دا نشان بݨیا کھڑے، اے ݙیکھو، اے منہ تے ہوا ویندی پئی، اینکوں اتھاں کر ݙیسو۔ ٹھیک ہے نا؟ لیکن سردیاں دے وچ ہوا منہ تے نہیں مارݨی پوندی، اینکوں تساں بس شیشے ہی تے ہی رکھیسو۔ شیشہ صاف کرݨے تاں اگر سردیاں ہن نا، شیشہ صاف کرݨا پوندے، باقی ضرورت کائنی ہوندی۔ جلے ہوندن نا گرمیاں، اے سی چلدا پیا رہندے، او اتھاں رکھ کے نا پچھے بندہ منہ تے رکھ سڳدے، جتھاں اونکوں چاہے رکھ سڳدے، پیریں تے رکھے، بھلی پیر گرم تھئے پئن، منہ تے رکھے، او ہوندے۔ باقی سردیاں کوں تساں شیشے تے ہی رکھݨے، کیونکہ شیشہ صاف کرݨے تساں، تہاکوں نظردی کشے نہیں پئی رہندی، ٻیا کتھائیں نہیں رکھݨا۔ چلو دوستو، اڳتے ڄلدے پئے ہیں، تہاکوں ذرا سفر ہی ݙکھلیندے ڄلدے ہیں۔ اساں ایݙے ملتان ڳئے ہاسے، اساں واپسی ولے آندے ہاسے، اساکوں ایویں یاد آ ڳئے، اساں کہ ولاگ وی اڄ بݨاؤں چا، دوستیں بھراویں کوں اے وی سمجھاؤں چا، ٹھیک ہے نا؟ اے تہاکوں ݙکھلیندے پئے ہیں، اساں ایں وقت مظفر گڑھ والی سائیڈ تے ہیں، اے باغات ہن امبیں دے، تہاکوں وی پتہ ہوسی، تہاکوں وی محسوس تھی ڳیا ہوسی بھلی امبیں دا۔ پہلی 2024 دی خوشخبری نہیں وی ݙتی، دھپ نکل آئی ہے۔ جا ماشاءاللہ 2024 دی ولا خوشخبری ہے۔ ملتان شہر کنے نکتے ہیں، چناب ٹول پلازہ کراس کیتے سے، جیڑھا نا ماشاءاللہ کافی ساری دھپ وی نکتی کھڑی ہے، بہترین۔ کافی ݙیہاڑے تھیندے پئن، 15-20 ݙیہاڑے تھیندے پئن، جیندے وچ جیڑھا نا دھپ کائنا ہئی۔ ٹھیک ہے نا؟ اڄ ماشاءاللہ دھپ وی نکتی کھڑی ہے۔ پاسے اوں ٹائم ہی کائنا ہئی دھپ۔ جیلے ݙیہدے پیو، کجے پوتے ودے ہیں دا۔ یا، جیلے ویندے پئے ہاسے اوں پرے دھپ وی کائنا ہئی، اوں پرے دھند ہئی۔ ہݨ واپسی ولیندے تے اساں کم کر گھدے، اساں کہ دوستیں بھراویں کوں اے وی ݙکھالوں چا، انہاں روڈ دا وزٹ وی کرواؤں چا، اساں کہ صورتحال ݙساؤں چا۔ کافی سارے دوست بھرا انتظار اچ ہوسن بھئی جوانے دا اڄ ولاگ پتہ نہیں کیوں نہیں آیا، کیونکہ اساݙا انج ویلے اپلوڈ تھی چکا ہوندے، کافی سارے دوست بھرا ݙٹھی پئے رہندے۔ ٻیا خیر، اساں دوستیں بھراویں کوں ایہا ریکویسٹ کریسوں، جیڑھا نا اساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، فیس بک پیج کوں فالو کریسو اور شیئر وی کریسو اور کمنٹس وی کریسو۔ خاص کر اساݙے دوست بھرا جیڑھے نا سعودیہ، دبئی والے اساݙے دوست بھرا اساݙے نال تعاون وی کیتی پئن، اساݙے ویڈیوز وی ݙیہدے پئن اور شیئر وی کیتی پئن، کمنٹس وی کریندے رہ ویندن، اساݙے نال رابطے وچ ہی رہ ویندن، ٹھیک ہے نا؟ انشاءاللہ اڄ دا ولاگ اساں کریندے پئے اینڈ۔ انشاءاللہ نویں ولاگ وچ دوستیں بھراویں کوں ملسوں۔